እዚ ኤሪ ሜዳ ዋች ግሩፕ እዩ ሙሉእ ስምኩምን ኣርእስቲ ናይቲ መልእኽትኹምን ድሕሪ ምግላጽ ነቲ ከተመሓላልፍዎ ዝደለኹም ሓሳብ ድሕሪ ዝሓጺር ናይ ምእተወይ ሓበሬታ ብንጹር ንኽትመልእዎ ብኽብሪ ንሓትት መልእኽትኹም ንማሕተም ዝበቅዕ ኮይኑ ምስ ዝርከብ ኣብ ዝሓጸረ እዋን ክንቃልሑ ምዃንና ድማ ነረጋግጸልኩም ይቐኒየልና። ሃሎ ኣዳለውቲ ናይ መደብ ከመይ ኣለኹም? እሞ ንእሽተ መልእኽቲ ክሕልፍ ፍቐዱለይ። ስመይ ገረመድህን ተኽለ ይበሃል። ብዛዕባ ቀሽማሪቆስ፣ ቀሽማሪቆስ ምስ ሞትኩም ጉድጓድኩም ከም ዘይትቕበለኩም ኣረጋጊፅኩም ኢኹም። ከመይ ማለት ንዝብል ሓታታይ ወይ እንተሓቲትኩም ንስኹም ሓደ ካህን እየ ዝብል መፅሓፍ ቅዱስ ተሰኪሙ መስቀል ናይ ኢየሱስ ክርስቶስ ተሰኪሙ እሞ ከዓ በቲ መስቀል ናይ ኢየሱስ ክርስቶስ ጌታ በስመ ኣብ ኢልኩም ባሪኽኩም ፖለቲካ ትጅምሩ። ዘገርም ነገር እዩ። እዚ ዝመፅእ ዘሎ ህውከት፣ እዚ ዝመፅእ ዘሎ ኩናት፣ መከራ፣ ንፋስ፣ ህቦብላ ገለ እኮ ብኸማኹምን ንዓኹም ዝመስሉን እዩ እዚ ሓጢኣት እዚ እዩ። እዚ ግልፂ እዩ። ኣነ ጋገን ድየ ካልኦት ከማይ ዝመሰሉ ጋገዩ ምእመናን ዘይተማህሩ ንሕና ክንጋገ ከለና ግን ኣየናይቲ ሕማቕ ኣየናይቲ ዘይሕማቕ እኳ ፈላሊና ንፈለጥ እንትኾንና ናይ መፅሓፍ ቅዱስ ምሁራት ግን ኣይኮናን። ናይ መፅሓፍ ቅዱስ ምሁር እየ እንዳበልኩም ካህን እየ እንዳበልኩም ኣብ ፖለቲካ ክትውዕሉ ብፍፁም ኢየሱስ ክርስቶስ ጌታ ፈጣሪ ኣይፈቅዶን እዩ። ሰብ ክትምዕዱ ሰብ ኣይትጋገዩ ኢልኩም ክትሰብኩ ክትምህሩ እዩ ንዓኹም ፈቂድ ኢልኩም ኢየሱስ ክርስቶስ። ንስኹ ክትገብሩ ኢኹም ተማሂርኩም። እስኹም ግን ንዕኡ ንጎኒ ሰንዲኹም ኣብ ሕማቅ ታሪክ ኣትኹም። ሃይማኖት ናይ ክርስትያን እዩ ዝበለፀ ሃይማኖት ናይ ኣስላም ሕማቅ እዩ ወይ ኣስላም ቀተልቲኦም ሕማቃት እዮም ክርስትያን ብሉፃት ኢና ጥዑያት ኢና ክትብሉ ብምንም ኢየሱስ ክርስቶስ ኣይፈቅደልኩምን እዩ ብዘይቀል ዓለም። እዚ መከራ ዝርአ ዘሎ ኣብ ዓለምና ብኣኹምን ብኸማኹምን ዝመሰሉ እዩ። ትዝኸፍአ ትዝለዓለ ኢድ ካብናታትኩም ሽግር እዩ። ምክንያቱ እናፈለጥኩም ኣብ ዘየድልየኩም ኢልኩም ካብ ትእትዉ ዓለም ኩላ ሽኦል ጌርኩማ ዘለኹም ቀሺ ማሪቆስን ከማኹም ዝመሰሉ ውሕዳትን እዮም። እዚ ብሓቂ ክነግረኩም ኣነ ብግልፂ ኣነ ገረመድህን ተኽለ ይበሃል። ቴሌፎነ እውን ኣብኡ ገድፈልኩም እየ 510 ኤርያ ኮድ 314-24-06 ምሁር ናይ መፅሓፍ ቅዱስ ምሁር ናይ ቤተ ክርስትያን ምሁር ካህን ከምዚ ናትኩም ዝገብር ንዓለም ዘናውፃ ዘሎ እዚ ናትኩም ሓጢያት እዩ። መትኩም ከዓ መቃብርኩም ከም ዘይትቕበለኩም ኣረጋግፅኩምና ኣለኹም። እዚ ሓቂ እዩ። እስኹም እሲ ሰማይ ንሃገርኩም ካህን ኮንኩም እሲ ሼክ ኢብራሂም ስልጣን ጀነሳይድ ዝፈፀመ እየ ኣብ ኤርትራ ክትብሉና ካብ ወለድና ዘይሰማዕናዮ፣ ካብ ምሁራት ዘይሰማዕናዮ፣ ካብ ሰውራ ዘይሰማዕናዮ፣ ከም ወታደር ኮይኑ ተቃላሳይ ኮይኑ ክቀትል ይኽእል እንድዩ ንምንታይ ደሊኹም ግም ነዚ ኣምፂኹምሞ? ንሕና ግን ሰሚዕና ኣይንፈልጥን። ኣነ ብወገነይ ምስ ኣስላም ይዓብየ ዓደ ኣስላም ኣስላም ሰውዑ ዝበሃል ዓዲ ኣብ ቆላ ሰራየ ዓብዪ ዓዲ እዩ። ዓብዪ ዓዲ እዚ ፀገም እዚ ኣስላማይን ከስታናይን ዘይሰማማዕ ምዃኑ በዚ ናይ ሚድያታት ፖለቲካ ናይ ሓሶት ፖለቲካ ድኣ ሰሚዐ እምበር ሰሚዐ ኣይፈልጥ ንርኣነ ኣነ ኣብ ደገም ስወፃኹ እየ በዚ ሚድያ ፈሊጠ ኣስላማይ ንክርስትያን ይጥምቶ እዩ ክርስትያን ከዓ ንኣስላማይ ብሕማቅ ይጥምቶ እዩ ዝብል በዞም ውሑዳት ሓሰውቲ በዞም ውሑዳት ዕሱባት እየ ኣነ ክፈልጥ ክኢለ። ምፍላጠይ ፅቡቅ እዩ። ሓሶት እኳ እንተኾነ ምፍላጠይ ፅቡቅ እዩ። ኣስላማይን ከስታናይን ንሕና ኣነ ተወልደ ዝዓበ ኩላ ብሓንሳ ኣይሓርሱ፣ ብሓንሳ ንውዕል፣ ብሓንሳ ንበልዕ፣ ግራት ፈረቃ ብሓንሳ ኣይሓርሱ ክርስትያንን ኣስላምን። ተሰሚዑ ደ ይፈልጥ እዩ። እንተገይርዎ ሸክ እብራሂም ስልጣን ከ እንታይ ደሊኹም ሕጂ ኣልዕልኩምሞ? ናይ ቅድሚ 4 ዓመት ንምንታይ ደሊኹምሞ? ኣይገበረን እንድዩ ዝኾነ እዛ እንታይ ሰማዕናን እንዲና ንሸክ እብራሂም ስልጣን ቀታሊ ኢልኩም ንቦና ቀሺ ዲቦጥሮስ ምሁሩን ለባምን ህዝቢ ዝምህርን መገዲ ሓቂ ዝኸይድ ዝነበረኒ እዩ ኢልኩም ስኢልኩም ኩሒልኩም ኣቕሪብኩምዎ ንቀሺ ዲቦጥሮስ ባይዘወይ ቀሺ ዲሞጥሮስ
تبلو بذحات سبات اللهم أذيان إشتك حقزكم كشدي بطرس إشمو إمبر ديموتروس أكلن بطرس إنرشمو لذي تعديت وصيغة كشدي بطرس سبايلو فلذي هنا خوينو كشدي بطرس نحن نيان فلتو سخن تايت فلتوه أبيكم كنت تفلتو سخن كشدي بطرس أي فلتكم من ويكاعت شفنو للهم نسلامي أنا عيسكا من ياتو تقرأي تقريني ذو العلامة كسرحو نسلامي أنا عيسكم نكريستيان ذو بلد أخت قبروهم بدعم ذو حفري أمها كهان كومكم بينا ملك عخم السخم كهان يغلي تاقبور لي أنا كزارب خلال لني كهان نور إيو ولا ذو قبور يقبورو الشيخ إبراهيم سلطان حجينا يكدمين حمسة عمدنا أربع عمد إيو أي ذو ربني لومي كل حد قد ندا قبر كايول كم دخلتم هراء قباكم النيرو عشان معنا يعني إن تاريخنا شيخ إبراهيم سلطان سمعنا يعني فلت إن دينا أنت خوين خي كم لكم هم كنتم هراء قباكم حوه تولعوا كهين حول سلازي كأي أنا ما قد قالكم أي تقبلكم إني هذا بلكم أرجعكم اللهم هم قد قالكم كم ده تقبلكم كشري بيت راس عند الناس كتلابع عند الناس جوز جوز نبره عباي إثيوبيا بلو حدث انجرانا حدث صبحنا حدث ملكعنا حدث بهلنا عبا ايتوبيا ولو حدث هايمانوتنا اذي اندابا لك اشري بطرس حروج فينو حروج فينو مع ترن شواتات فقود عد عد اندازر قحن دهابي علبا شركي اندهابي اذي يقبر كم منبار انا فلت اندي اشري بطرس ولا قول عطخنكو تاريخ تنحن اندي بعدي تاريخ تنحن اندي بعدي اول الدي أبي تفلت وصول قشي دي بطرس قول عماي مني قول عماي مولعو تفلت وام لو ذنب دمنا زد طالعو تواهيلنا ندرس نيرنا نحنا نحراي عريام عبنا نتهي مالتي نسولنا بعد قشي دي بطرس دقو برو وإزي بزي قول عماي مني قول عماي مولعو تفلت وام لو ذنب دمنا زد طالعو زبل درفي زرفو لذنبره نبونا قشي دي بطرسيو مع أصفلت ونقاش المدرسهم أي حق نزي زي حقهم داروا ذلهم مريت كتقول بتقوى قرب تريفاتكم ذا مريت تنقد كذلا دخلنا عبنت كنات شجر بناتكم بخماهم دمستلوني مبر نعنا نعيشو نزيت مهارنا متحقو بزي نفلت جيت أحد جيت قبر الناي زي تحقي بذقوا نزي كم ديكم كتمهرو أكنت تسألت قبر أحد اجري ام كونكم وي ابغداهم كونكم وي ابحد بتخسيان تسقعهم سهلات كتقبروا دعامة تقبعكم من بر كهيني لكم كم زي كتقبروا بدعامة زي حتفريو اذي هزبي ارتراه انتا كويني خزارة زي دلي انسوهم سبا اغلهم قدواركم كم دي تقبلكم ارداغ تكمل انهم هزبي ارتراه كزارة لزي دلي يترحين بر بحق اغن انا جاي قابلن هزبي ارتراه وعقب كهن كون كمسي داخم تقبر ذلهم كالي ديت مهرنا كبل يقبوا أنير عقمو أنا ما عرفنا إذا ربع عقم لني عقم إذا يزارب إلى أمبر سلعز دخونا خوينو أي حق أني تزاربوا ذلهم نحنا أسلاما إن كستاناي أبي إرترا كم ذا أين تسأقم كم ذلهم سمعنا عين فلتن تصفات إن حجوا موت إذن بره كندينا قرقر ناطفينا عندنا حجها أصخم مسلتنا مصدرار برهاني تصفم محري تصفى برهان ردي إذ بحال ويدروا قعي مستودا سامي الهيل إذ بحال تمزقن كحساي وإذا تبدأ حاس عندهم إذي ذي حلمهم أبتبط حوى نقر قنيا لن نحماء تاريخ حماء كتطرفهم بر دليت فتحينا عند بلكا نهزبنا نكالو صلو لنا عند بلكا سراويت إرترا مكلال حزبي إرترا رسح حزبي عند بلكا بعل أماني رياسو سلت أنا وأنت معلم ساخم جزارب كله حتى هو حبرة سبيد لنا بحصة لعبة حبرة سبيد لنا إلى الحجون ذي كلهم كتفردوا لهم مع سن ساعات حليو من يغفر لكم إتوم مساخاتكم دليت فتحي إنا نبل دلنا ويكاد جفت من قست إنا نبل دلنا إرتوان كل هنا نعنا زخو نحبار سلام مسترخبه إذيهم جبن جزارب دلوا كلهم فايل خفت اللومي معات يوم ريكارد لا قبرهم دينو برد اللو دخونا خوينو إذا يوم كلهم لهزبي أتراك حصرون كقالوا لنزوع لذا اللو
إباحنو قهد بهزبي إرتراك فرديهم بزيقة دس تقاماي إرتراوي بدقاف من قصتي إرتراوي بزيقة دس أنا قاد قاف تقامن زبل أي عمنا اللون اندي قلت إباحن قهو أبحادة معدي أبحادة سلام نزبت أحنا إذو كل وانجل كزارة زو عدلو كفرديو كلهم تم أبالات مساهم دلو حجي كلهم بعلهم فرهم يموان ونحنا دليت فتحي فتحنا نادي يعي نازبال نامبره هزبنا قليل هزبنا نصرف دلنا هنا إذي لغبات حبرة سب تمالون مساهم كوين سلطاني بحصد تلعبت حبرة سب دلنا إذي آو إلي الله حبرة سب إتراي فلطاني سلطاني نوحلات سبات فلت إخل خون تحصو ويزقا غيو سلذي كاز هزبي إتراك أرفخي كتقول فوست إلو سلطاني قال يسرح خام سرح مثل كان ديو انتاي غير كوايت حزب كابر صوره دلو كل غزي عبد القرب كايو لخبات حبره تسب كل شي عبد القرب كايو حساو حبره تسب بحصت لعبت حبره تسب تمالو مسكشي ماري قوسكم على كان لها انا يوسط كلنا يقنص كلال سلازي بجاهاتكم كابر صوره دلو تهزبي كم عباد عبيدكم عندهم مقدهم صحتكم بين نتي حزبي غدافو كفر دوكم يصبح كفر دوكم ايو تقاوموا فتح دلي واعينا ذبل نامبر نحنا تتعرفوا دلناكم هنا كبلكم يمتم بصدكم عبالاتكم تم فتح دلي بملؤم ويكاعتم دقفت من قصدين بلهم بملؤم كلهم زيهم فتح دلي كلهم تباهلكم بر تتعرفوا تباهلكم من تباهلكم كتفر رديهم زخوص سخة أبزحات يوم سلام ني حبار ما أدنت راح يرخي من بر زخوص بزحات يوم كل سبري كدنا قورينا بدلما يقني اللي إزي إيري ميدا واش جروب يو مولو اسمكمن عر استنايت ملاختخومن دحر مقلات نتقطة محلال فوزر لكم حساب دحر زحات سيرنا يمئتوي حابريتا بنتصور نقط ملقوه بخبرون حتت مال أختكم نمحتم زبقع كوينو مزركب عبزحات أرقوان كنك ألحو مخاناد ما نرقاق تسألكم يغني لنا